السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بالتلاميذ الأعزاء. إذا نتمم تمارين كتابة الفرنسية المستوى الخامس ابتدائي، الصفحة 123. عندنا اليوم لو كومبليمون سيركونتونسيال دو طون، التكملة الظرفية للوقت. إذا عندنا هنا إلا بغينا نختصرو يعني لو كومبليمون غنهزو هاد السي، سيركونتونسيال نهزو السي وغنهزو تي. إذا باختصار كنديرو سي سي تي. أولا j'observe et je découvre. L'été dernier, mon père a beaucoup voyagé. Pendant le voyage, les hôtesses distribuent des repas aux passagers. Nous atterrirons dans 15 minutes. إذن يعني سافر والدي في الصيف الماضي كثيرا. خلال الرحلة تقوم المضيفات بتوزيع وجبات الطعام على الركاب. سنهبط في غضون 15 دقيقة. السؤال الأول: combien y a-t-il de phrases؟ يعني كم عدد الجمل الموجودة؟ إذن عندنا يعني 3 جمل. نديرو 3 phrases. Combien y a-t-il de groupes de mots écrits en gras dans chaque phrase؟ يعني كم عدد المكملات بالخط العريض في كل جملة؟ إذن عندنا هنا يعني كل جملة يعني فيها مكمل. كاين هنا ليتي ديرنيي، في هاد الجملة كاين pendant le voyage، وهاد الجملة dans 15 minutes. إذا غنديرو un groupe dans chaque phrase. Un groupe dans chaque phrase. Quelle question doit se poser pour les trouver؟ يعني ما هو أو bien ما هي الأسئلة التي يجب أن أطرحها للعثور عليها، يعني على هذا الجروب. إذا كنطرحو يعني السؤال ب quand يعني متى. quand يعني كنديرو هنايا quand mon père a beaucoup voyagé. Mon père a beaucoup voyagé l'été dernier. Quand les hôtesses distribuent des repas aux passagers pendant le voyage. Quand nous atterrirons dans 15 minutes. Deuxième ثانيا je manipule et je réfléchis. Est-ce que je peux déplacer ces groupes de mots؟ يعني واش نقدر
نحرك هاد الجروبلومون يعني في الجملة. اذا غادي نشوفو هاد الجروبلومون يعني ممكن نديرو دابا هنا مون بيغ ا بوكو فواياجي ليتي ديرني، يعني كنا هنا مسبقينا غادي نأخروها. Pendant le voyage غنديرو هنا les hôtesses distribuent des repas aux passagers pendant le voyage. Dans 15 minutes nous atterrirons، يعني ممكن نديبلاسيوه. إذا غنديرو هنايا oui. Est-ce que je peux les supprimer؟ يعني واش نقدروا نحيدوها؟ إذا ممكن، لأن غنديرو حنايا هنا mon père a beaucoup voyagé، يعني جملة ما خاصها والو، يعني متكاملة ما عندهاش شي نقص. كاين سوجي، كاين فيرب، وكاين كومبليمون. les hôtesses distribuent les repas aux passagers، يعني جملة كاملة. nous atterrirons يعني جملة كاملة. إذا يمكن لينا نسيبريميو هاد لي كومبليمون. إذا غادي ننزلو هنا وغنديرو وي، يمكن حذفها. إذا لا حذفناها واش هاد الكلمة كيبقى عندها المعنى؟ يعني لا فراز a-t-il toujours un sens؟ يعني إلا حذفنا هاد اسمو وي يعني كيبقى عندها المعنى. إذا غنديرو وي. D'après le titre, comment appelle-t-on ces mots au groupe de mots؟ يعني كما قلنا يعني هاد الجروب دو مو كنقولو ليه لو كومبليمون سيركونطونسيال دو طون، والاختصار ديالو هو سي سي تي. اذا غنديرو هنايا سي سي تي. يعني كومبليمون سيركونطونسيال دو طون. ندوزو لشغل تيان. Le complément circonstanciel de temps précise le moment de l'action et répond à la question quand on peut le déplacer ou le supprimer. يعني يحدد هذا المكمل الظرفي يعني لحظة وقوع الفعل، ويجيب على السؤال متى. يعني يمكن نقله، يعني كنحولوه من بلاصة لبلاصة، يكون في الأول نديروه في الوسط أو نديروه في الأخير، وممكن نحيدوه نحذفوه كامل يعني لو سيبريمي، يعني وكيبقى الجملة كتبقى فيها المعنى. ندوزو رابعا جو مونطرين. Je souligne le complément circonstanciel de temps dans chaque phrase. إذا هنا عندنا دي phrases، واحد 4 phrases. En avion, j'ai toujours peur au moment du décollage. يعني في الطائرة أخشى دائما عند الإقلاع. إذا quand j'ai toujours peur en avion، j'ai toujours peur en avion au moment du décollage. إذا هذا هو circonstanciel de temps. Tous les matins
un bus transporte les enfants à l'école. يعني كل صباح حافلة تنقل الأطفال إلى المدرسة. إذا متى؟ يعني كل صباح، يعني tous les matins. يعني quand un bus transporte les enfants à l'école, tous les matins. Dit le lever du soleil, nous irons attendre grand-père à la gare. بمجرد أن تشرق الشمس سنذهب وننتظر الجد في المحطة. إذا متى سوف ينتظرون الجد في المحطة؟ يعني بمجرد أن تشرق الشمس. إذا quand nous irons attendre grand-père à la gare dit le lever du soleil. يعني le complément circonstanciel de temps هو هذا. Chaque année, l'école organise un voyage à l'étranger. يعني تنظم المدرسة كل عام رحلة إلى الخارج. إذا متى تنظم المدرسة رحلة إلى الخارج؟ إذا كل عام. إذا quand l'école organise un voyage à l'étranger, chaque année. chaque année. إذا ندوزو للتمرين رقم 5. جو ميفالي يجو كونسيلي ميزاكي. عندنا هنا أولا جو récrit les phrases en déplaçant le complément circonstanciel de temps. يعني أعيد كتابة الجمل عن طريق تحريك يعني هاد المكملات الظرفية يعني من المكان ديالها. إذا عندنا الجملة الأولى Nous avons pris ces photos pendant nos voyages. يعني أخذنا هذه الصور أثناء رحلتنا. إذا quand nous avons pris ces photos pendant nos voyages. pendant nos voyages. إذا عندنا هنا يعني le complément circonstanciel de temps هي pendant nos voyages. إذا غادي نجيبوها هي الأولى، يعني غنديرو pendant nos voyages nous avons pris ces photos. Les passagers attachent les ceintures de sécurité avant le décollage et l'atterrissage. يعني يربط الركاب أحزمة المقاعد قبل الإقلاع والهبوط. إذن quand les passagers attachent les ceintures de sécurité avant le décollage et l'atterrissage. إذا غنبداو حنا avant avant le décollage. نحنا نسطرو يعني على سي سي تي et l'atterrissage.
les passagers attachent les ceintures. يعني نكملوها. attache les ceintures. En moins d'une heure, nous avons traversé la Méditerranée. يعني في أقل من ساعة عبرنا البحر الأبيض المتوسط. يعني quand nous avons traversé la Méditerranée en moins d'une heure. يعني هذا هو CCT, complément circonstanciel de temps. إذا غادي نبدلو، غادي نديرو هو الأخر، يعني غنديرو nous avons traversé la Méditerranée en moins d'une heure. Vers midi, l'hôtesse viendra me réveiller. يعني قرابة الظهر ستأتي المضيفة وتوقظني. Quand l'hôtesse viendra me réveiller? Vers midi. إذن l'hôtesse viendra me réveiller vers midi. Vers midi. ندوزو للتمرين الثاني. J'ajoute des compléments circonstanciels de temps. يعني أضيف تكملة زمنية يعني لهاد الجمل. إذا هنا عندنا nous visiterons le musée de Paris. سنزور متاحف باريس. إذا يعني هنايا لاكسيون يعني مستقبلية، لأن هنا كاين فيتور. إذا غنديرو يعني شي تكملة ديال المستقبل. إذا غنديرو هنا كمثال دوما، يعني في المستقبل. دوما. Demain, nous visiterons les musées de Paris. L'avion a décollé. يعني الطائرة أقلعت. يعني أقلعت لأن يعني هنا الباسي كومبوزي. أقلعت في المدى القريب. إذا نديرو l'avion a décollé depuis une heure. Depuis une heure. يعني ماضي قريب. خصنا نديرو ديال الباسي كومبوزي.
Nadia prend des comprimés contre la toux. يعني نادية تتناول أقراص السعال. إذا غنديرو هنا quotidiennement غادي أو تي quotidiennement deux E M O N T. Quotidiennement, Nadia prend des comprimés contre la toux. Les avions voleront encore plus vite. يعني ستطير الطائرات بشكل أسرع. إذا هنايا عندنا الفيتور. إذا غنديرو à l'avenir à l'avenir les avions voleront encore plus vite. إذا هادشي اللي كاين في الصفحة 123 و 124. نتلاقاو إن شاء الله في صفحة قادمة بحول الله.